نہ، نہ، جاننے آلے۔ نہ جی، کوئی نہیں۔ او جاننے آلے۔ السلام علیکم۔ پچھانتا نے؟ کیا استاد جی؟ جمعہ ہی ملنے ہونے سو، یاد کرو۔ جمعہ ہی ملنے ہونے سو۔ 2017-18 ہی۔ جم لانے رہے ہو کونی؟ جم لانے رہے ہو کونی؟ پھر ٹھیک ہے۔ استاد کی نہیں پچھانتا نا؟ کیا تو ساڑا کوئی لکڑی؟ کیمرے نی اکھ جیڑی سی نا، او چمکی ہوئی سی۔ شرمائی گئی، ٹھیک۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہوئے جی ایک نئی ویڈیو گھن تے، ایک نیا محلہ گھن تے، ایک نیا گراں گھن تے۔ اج ہے جی گراں رٹا۔ تے بیک سائیڈ پر تساں تکنے ہوسو تے اس ویلے اساں جیڑے موجود ہاں جی، او باڑیاں وچ موجود ہاں۔ تساں پتہ ہے رٹا جیڑا ہے اپنے مکاناں تے کوٹھیاں نے لحاظ نال کافی مشہور ہے۔ تے پر اساں اس ویلے کھلتے ہیں جیڑا، او ٹھنگڑاں وچ کھلتے ہیں، باڑیاں وچ کھلتے ہیں۔ تے اساں تساں پورا رٹا گراں پہلوں چیک کرائی رہے ہاں۔ تے ایک کوئی محلہ رہی گیا سی ہے، اے او واحد محلہ ہے جتھے کوئی موٹر سائیکل نہیں جانا، کوئی گڈی نہیں جانی۔ اتھا جا سفر کرنا پینا، او پیدل کرنا پینا۔ تے بیسیکلی اج تساں جا گراں چیک کراساں جی، اس گراں نا ناں ہے ٹھنگڑی گراں۔ تے ہن چلو جلساں ہن اتھے تساں چیک کراساں جی ٹھنگڑی گراں۔ اور جا اتھے اساں جاساں، او اساں اج سفر جا کرساں، او پیدل سفر کرساں۔ موٹر سائیکل اساں او پچھے کھلائی اوڑیا ہے۔ اس تو اگے جا سفر ہوسی، او پیدل ہوسی ہے۔ تے ہن آئی جاؤ، تساں جلنے آں جی ٹھنگڑی گاؤں رٹا ڈڈیال آزاد کشمیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ نے ناں نال اج نا ولاگ شروع کرنے آں جی۔ اپنا اساں موٹر سائیکل اتھے چھوڑی جلنے آں۔ اے اساں گرائیں جانا جی۔ گراں اس ویلے کافی تساں دور نظر آئی رہیا ہوسی ہے۔ تے سبھاں سوں پہلے تساں بوٹا جا نظر اچھنا پیا۔ او بوٹا ہی نظر آیا، دھمنا ہے نا۔ دھمنا ہے نا۔ بکریاں کھاسن جی موسم ہے نا۔ بکریاں تاں کتے پھرنے پے باڑیاں وچ۔ بکریاں تاں گھر ہی لوکاں بدھیاں ہوئیاں۔ تے باقی اے اگے تساں تکو ہے، تساں نظر آئی رہے سن، ماشاءاللہ بہت ہی خوبصورت خوبصورت بنگلے۔ بنگلے۔ عثمان صاحب، تساں بانے ہو اس گرائیں وچ، محلے وچ موٹر سائیکل گڈی کونی جانا آ؟ موٹر سائیکل جانا ٹھیک، گڈی پر اس طرح نہیں جانا ہے نا۔ ہاں، جس طرح ہونا چاہیے نا۔ تے اس زمانے انہاں کوٹھے شوٹھے چاڑھی اوڑے۔ بالکل، بالکل۔ تے کسا پھر چاڑھے انہاں؟ او بس جس طرح جگہ ہے سی لوکاں اتھے مڑی بنائی گھندے۔ اتھے ہی بنائی اوڑے نے۔ ہاں۔ جگہ کھلی نہیں کیتی نے۔ ہاں، جگہ نہیں ہوئی، اوپن ہوئی۔ صحیح ہو گیا۔ جیسا تکو جی دھمنا نے بوٹے، ادھر دھمنا نے بوٹے بڑے آئے۔ بالکل جی۔ لوک بانے کونی بکریاں شکریاں؟ بکریاں چ بانے، راج صاحب، موٹر سائیکل اساں بہوں پچھا نہ کھلائی آئے۔ کونی ہے یار، رٹا ہی ہے نا۔ شریفاں نے محلے آئے ہوئے ہیں جی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلے۔ رٹا تساں پتہ ہی ہے، کوٹھیاں نے لحاظ نال، بنگلیاں نے لحاظ نال کافی مشہور ہے۔ تے اس محلے بھی اساں آئے ہاں، تے اتھے بھی اساں کی جیڑے نظر اچھنے پے، او بنگلے ہی اچھنے۔ یہ کسا سیدھا سیدھا مکان چاڑھیا ہے، پر اسی جیڑا اس دیکھ بھال کافی کیتی ہے، تساں تکو رنگ شنگ لگا ہوا ہے۔ ادھر لوکاں گرل شرل بھی لائی ہوئی ہے، چور نہ پئی جان۔ اچا مکان، ایک دیوار اچی ہے۔ اساں نظر آئی رہیا جی کوٹھا۔ واہ۔ پرانا کوٹھا ہے کوئی۔ پرانا بنگلہ۔ کتنا پرانا ہوسی یہ کوٹھا؟ کافی ہے، کافی ہے سر۔ اے ساڑے حافظ ہور بھی آئی رہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ کوئی جائی رہے ہو؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ کوئی جائی رہے ہو؟ اے مدرسے جائی رہے ہیں، بچے تھے ہمارے۔ کہڑے مدرسے؟ محلہ رحمانیہ۔ محلہ رحمانیہ۔ چلو، جزاک اللہ، تساں لیٹ ہونے ہو سو، پھر انشاءاللہ ملاقات ہوسی۔ ٹھیک ہے، شکریہ۔ عثمان صاحب، یہ لوکاں گھراں وچ باغ شاغ بھی لائے ہوئے، انجیراں نے بوٹے، تساں تکو ہے۔ ہاں، بالکل، انجیر۔ لگے ہوئے ہے کونی؟ انجیر ہے، یہ دیسی انجیر ہے، دیسی انجیر۔ دیسی انجیر۔ اے تساں تکو جی۔ ٹھیک، ٹھیک۔ اندروں پرکار نہ پین، نال ہی کھلتے ہوئے۔ کوئی گل نہیں، اللہ معاف۔ اے پتہ نہیں انجیر ہے یا کھواڑی ہے۔ دیسی انجیر ہے۔ دیسی کشمیری انجیر۔ باقی تساں تکو جی، رٹے والے نویں کوٹھے وی چاڑھی رہے، بنگلے بنائی رہے۔ یہ پرانا کوٹھا سی، اساں دوروں نظر آیا تو اساں اسی کیچ کیتا جی اپنی کیمرے نی آنکھ وچ۔ عثمان صاحب۔ ہاں جی۔ یہ کیا؟ دیسی ککڑ۔ دیسی ککڑ۔ کیا مرضی ہے؟ تساں تو کھوالنا کونی۔ ہاں، چلو۔ تے اتھے ہی اساں آخنا۔ پر اساں کی او کوٹھے والا کھوالیا نا۔ ہاں، ہاں، یہ تو کون؟ واہ جی واہ۔ کوئی نا، ادھر جو نا۔ یہ ریڈ ویلی تے نہیں؟ یہ کون؟ حویلی، لال حویلی۔ لال حویلی، ریڈ ویلی، وہ ایک ہی چیز ہے۔ اساں بنی گلی سوں چڑھے ہونا اپنی سائیڈ۔ اپنی سائیڈ جی۔ تے اس گلی چ مالے مکان کونی، تے اساں کیا سیانے ہونے، ڈیڈیاں ہی نظر اچھنیاں پیاں۔ ڈیڈیاں گلی آئی ہے۔ گلی ہے نا؟ بالکل، بالکل۔ اگے کدے ادھر آئے ہو؟ نہیں سر، کافی ٹائم پہلے آیا سا، ماڑے تے دوست ہونے۔ بچپن وچ؟ بچپن، نہ، بچپن نہیں، جوانی چ آیا۔ آنے سکول سو اسا راہ جانے ہونے سو ہے؟ نہ، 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 اساں دوسرے راہ، بائی روڈ جانے سے۔ بائی روڈ جانے سو ہے؟ بائی روڈ۔ اسا روڈ کونی ہونا سی تے؟ نہ۔ کیا ہونا سی تے؟ گلیاں اسے طرح ہی ہونیاں سن یا آبادی بنتی آئیاں؟ نہ، نہ، گلیاں اس طرح ہی۔ اتھا بھی اساں تکنے پے جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت خوبصورت بنگلے۔ بنگلے۔ اور یہ بنگلے جڑے چڑھے ہوئے نے جی، اپر پہاڑی پر چڑھے ہوئے۔ ہاں جی، اس کا مطلب ہے کہ اگے اساں کی چڑھائی پیسی ہے، لتاں ہی جان شان بہی کنے ہوئے۔ ظاہری گل ہے۔ بہی نے نا؟ بہی، بہی جی۔ ہاں، ہاں، اے تساں تکو نا امرود۔ واہ جی واہ۔ ارادہ رکھنے ہو کھانے نا؟ اجے کچے۔ کچے، اے تاں پکنے وی نہیں۔ باقی اساں تاں کچھ توت شوت اتنا کنڈی بڑے، ذرا سردیاں نا سیزن ہے، سردیاں نا سیزن ہی جیہڑا نا، بوٹیاں نی کیا ہونے ہونے، تراش راش ہوئی جانی ہے۔ چھنگائی شروع ہوئی۔ اے چھنگائی، اے پئی وی نے۔ انہاں بکریاں کون پائی پتر؟ کیا تے بھائی، او سکی گئی، کیا سسٹم؟ اے اساں بنگلو تکو، بنگلو۔ تے بنگلو اک واری نہ بنو کھلی تے اپر تکنا پینا پورا۔ سر دکھی جانا۔ سر دکھی جانا۔ ہاں، بالکل۔ اے ماڑا پاپا کوئی جاننے والا لگا شاں کی۔ نہ، اے کوئی پاپا خیال۔ نہ، نہ، جاننے والے۔ نہ جی، کوئی نہیں۔ او جاننے والے۔ او نہ۔ السلام علیکم۔ پچھانتا نے؟ کوئی نہیں، کوئی نہیں۔ کیا استاد جی؟ جمعہ ہی ملنے ہونے سو، یاد کرو۔ جمعہ ہی ملنے ہونے سو۔ 2017-18 ہی۔ جم لانے رہے ہو کونی؟ جم لانے رہے ہو کونی؟ پھر ٹھیک ہے۔ استاد کیا نہیں پچھانتا اللہ؟ کیا تو ساڑا کوئی لکڑی ہے؟ کیمرے نی اکھ جیہڑی سی نا، او چمکی گئی سی۔ شرمائی گئی، ٹھیک ہے۔ شرمائی گئے، اس وجہ سے انہاں پچھانتا نہیں۔ عثمان صاحب، ادھر تو دو گلیاں آئی گیاں۔ کھبے اساں گئے ہاں تو می ادھر لول دسنی پئی۔ تے ادھر اساں کی تھوڑا نیرا دسنا پیا، تے نیرے آلی سائیڈ نہ جلاں۔ چلو، چلو جی، سجا چلو، ٹھیک ہے جی۔ مطلب اے ہے کہ ادھر اساں کی تھوڑا گراں شراں دسنا۔ ٹھیک ہوئی گیا۔ پتہ لگنا ادھر کوئی گراں ہے۔ چلو، تے ادھر کئی کنے۔ چلو، چلو، چلو۔ اوئے، اوئے، اوئے۔ اگا کیا نے پرانا، ماشاءاللہ، ویلا۔ پرانا ویلا۔ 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 ویلی۔ حویلی، حویلا ہے۔ ڈیزائننگ سوہنی سی تکو، ماشاءاللہ، بہت ہی خوبصورت ہے۔ اے تکو نا۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ پسند آیا؟ زبردست۔ کیا دستا جی؟ اے اساں حویلی تکو جی۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت حویلی ہے۔ تے اے محلے کی مسجد ہے کیا؟ مسجد ہے جی۔ مسجد۔ ہن مسجد جاساں اساں۔ او اساں دسنے آں، چیک کرانے آں، بہت ہی پرانی مسجد ہے۔ پوری حویلی توڑو توڑی پرانی ہے جی۔ بڑی حویلی ہے نا جی۔ کافی تگڑی حویلی ہے۔ توڑو توڑی کئی حویلی ہے نا۔ ہاں، بالکل جی، ماشاءاللہ۔ اے تو سب پتہ لگنا، مین روڈا پر پہنچی آئے آں، عثمان صاحب۔ چلو، بلے بلے جلنے پے آں جی۔ پتہ تساں کی کوئی میں کتھا پہنچی آیا۔ کیونکہ اساں بھائی اساں کہ اتھا ایک بہت ہی پرانی مسجد بھی ہے، جس مسجد نا ناں ہے جی مسجد نور الاسلام محلہ ٹھنگڑی۔ ٹھنگڑی۔ تے اسے نقش و نگار چیک کرو جی، سارے تو کوئی ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد ہے۔ اس پر جو کم نیچا ہویا ٹائل نا، اے بعد وچ ہویا، نواں ہویا، تے باقی اس نے پرسوں منار شاید چیک کرو ہے، او بھی بہت ہی پرانے منار ہے۔ باقی اساں ڈیزائننگ چیک کرو، اتھے تو پتہ لگی گیا ہوسی ہے اے مسجد کتنی پرانی ہے۔ باقی تو ادھر آئی جاسو جی، اے مسجد نال کوئی قبرستان ہی ہے، دو قبراں ہی ہیں اس وچ۔ ہاں۔ راجہ زاہد حسین ولد راجہ والی خان تے شاہ بیگم۔ اے دو قبراں ہی اتھے۔ تے محلے ہی آنے سب سے پرانی مسجد ہے۔ باقی ماڑے بھی محلہ بھی چلا، اوپر ہی آیا۔ ہاں، بالکل۔ اے محلہ ٹھنگڑی آ او؟ ہاں، ٹھنگڑی ہے جی۔ ٹھنگڑی ہے تے باقی تکو ایسا آنے کہ وچ والی بالاں نا نیٹ بھی لگا ہے۔ تے ساری والی بالاں نا لگنی پینی ہے، ذرا والی بالاں ہی مارو تے تھائیں پرکار چنگے پینے۔ تے اساں نے ہن محلہ شلہ کری۔ راشد صاحب نازک لوک ہے۔ کوئی ٹائم ملیا تے کوئی جلساں والی بال بھی کھیلساں۔ بالکل۔ کیونکہ ہتھ ٹھڈے ہوئے تے ٹھڈیاں تھاواں پر گرم والی بالاں نا پرکار پین۔ تے راتیں دیہاڑی امی یاد اچھنی۔ ہاں۔ سجی سائیڈ اساں گئے، اتھا پرانا بنگلہ تے پرانی اساں مسجد چیک کیتی ہے، تے ہن اساں کہڑی سائیڈ جاساں؟ کھبی سائیڈ۔ کھبی سائیڈ جاساں۔ ظاہر ہے ہن ادھر پرانا ماحول سی، ادھر کوئی نواں ماحول ہویا مطلب۔ ہاں، کیا تو چلو جلنے پھر۔ چلو تکنے آں، ادھر اساں کی مطلب کوئی ماحول شول لبھی جایا۔ ہاں۔ پر اساں اس ویلے اس وجہ سے ادھر نہ اساں، ادھر لو لگنی سی۔ اساں تھوڑا نیرا پئی گیا، پھر ادھر جلساں۔ ادھر جلساں۔ مطلب اے سی کہ ادھر میکی ماحول نہیں سی دسی رہیا کہ ادھر کوئی گراں شراں آیا، پر ادھر بھی گیا، ادھر بھی گیا، صفایا ہی سی ہے۔ ہاں۔ باقی اساں چیک کرو جی، میں جس لوئی نہیں بائی رہیا سا، اساں تکو ادھر سامان شمان نظر آئی رہیا سی۔ ہاں، بالکل۔ ادھر ذرا نیرا سی ہے۔ ہاں، ماشاءاللہ، بڑا خوبصورت بنگلہ جی۔ ماشاءاللہ بھی اوپر لکھیا، اساں آخنے نی ضرورت ہی کونی پئی۔ لال حویلی۔ لال حویلی، اے ساریاں لال حویلیاں ہی ہیں ادھر۔ لال حویلی ہے بھی۔ ادھر اساں چیک کیتا، زیادہ پرانا ماحول ہے۔ ہاں، بالکل۔ کیا آخنے؟ دیسی ماحول بھی ہے۔ دیسی ماحول، دیسی تے پرانا ماحول۔ دیسی ماحول۔ اور ادھر سارے جڑے بندے ہیں نا جی، رہنے دے مکان، کوئی بند مکان اساں کی نظر کونی ہے۔ اے ایک اور حویلی آئی گئی نے پرانی۔ ہاں جی، پرانی حویلی آئی گئی۔ اے بھی 1965 نی ہے۔ سر، تساں پتہ پرانیاں حویلیاں زیادہ تر 60، 70 دہائی نی آئیاں۔ اے ساں دیکھو، تو تے کنڈی کھڑے آئے نے۔ واہ جی واہ۔ اے اساں جس حویلی نی بائی رہے ساں، اے حویلی نے۔ اے 60، 70 دہائی نی ہوسی۔ ساڑے عمراں نی برابر ہی ہے۔ ہاں، بالکل۔ کیا ہے؟ ہاں، اس طرح ہی ہے۔ اے اس طرح پرانا دروازہ۔ واہ، تکو نا۔ تکو کسا قائم دائم ہے۔ جی ماڑے دوستو، تساں ٹھنگڑی گرائیں نا وزٹ چیک کیتا تھا۔ اس ویلے اساں جڑے موجود ہاں جی، او میرج موجود ہاں۔ بیک سائیڈ پر تساں کی نظر آئی رہیا ہوسی ہے ٹھنگڑی گراں پورا نظر آئی رہیا ہوسی ہے۔ اے او جگہ ہے، اسی ویو پوائنٹ نا سا ہے ٹھنگڑی نا، اے میرج اساں کھلتے ہیں تاں او جی جگہ ہے نا جی، او اچی ہے تے اتھوں سارا گراں او نظر اچھنا ہے۔ تاں گرائیں اساں گئے ہاں تاں سننے وچ پہلو آیا سی کہ اتھا کوئی موٹر سائیکل، کوئی گڈی نہیں جانا ہے۔ ذرا جس بندے نال اساں آئے ہاں، او وی رٹے نا آیا، پر اسی اس علاقے، گاؤں، محلے نی واقفیت کونی ہے۔ اتھا اساں پھرے ہاں تاں اساں کی پتہ لگا اتھا گڈیاں وی جانیاں تاں موٹر سائیکل وی جانے۔ او گلی جیڑی ہے پچھے جائی رہی ہے، اس گلی اگر تساں بندہ جائے نا ادھر، تاں اس گلی چ اتھا گڈی، ٹرالی، ٹرک سارا کچھ لگا جانا، پر اس بندے ادھروں بنوں کوئی تکنا رہیا۔ پر ادھروں دسیا محلہ دسی گیا نے نا۔ بچپن کی اس ویلے اتھوں لنگتا تے آنا اتھا موٹر سائیکل جانا ہی کونی۔ تے باقی اساں اگے گئے آں تے اساں یہ پتہ لگا، اے جیہڑا گراں ہے نا جی، بالکل مین روڈا نال ہے۔ بالکل۔ اساں انہیں پچھواڑی سائیڈ سوں آندا ہے، مطلب پچھلی سائیڈ سوں پچھوکڑوں آندا ہے نے۔ تے انہاں کی ادھروں پتہ سی، مین روڈا نا پتہ کوئی، میں بایا کہ اتھا مین روڈ اچھنی پئی ہے۔ تے انہاں یقین وی نہیں کیتا کہ اتھا مین روڈ کول لگنی ہے۔ تے باقی اج اساں کی چیک کرایا جی ٹھنگڑی محلے نا وزٹ، اے کوئی رہی گیا سی، اساں اگے اس گلی چوں ماریا سی، دوروں ویو ماریا سی۔ ظاہر اساں کی پتہ کون سی ادھر گلی شلی وی جانی ہے۔ تے او وی اج اساں آئے آں، پیدل سفر کیتا ہے، تے اساں پیدل اے گراں چیک کرایا۔ تے ظاہر ہے گراں تھوڑا چھوٹا سی، تے اساں فیر اسی موٹر سائیکل کور ہی نہ کری سکنے ساں۔ ایک تے اے اساں کی اج ہویا کہ اساں تساں کی چیک کرایا نہیں، پیدل چیک کرایا۔ تے باقی اساں جیڑی مین جگہ جتھا آئے آں، اساں مقصد اے سی کہ اتھوں اساں تساں کی پورے اس محلے نا ویو چیک کرائی نا۔ اتھوں ماڑے خیال تساں کی تقریباً 8، 10 گھر نظر اچھنے، اساں اتھا ایک انکل ملے سن، او آخنے سن اس محلے چ تقریباً 20 سوں 25 گھر ہے۔ تے باقی تساں تک کچھ نویں گھر وی آئے، کچھ پرانے وی آئے، تے او جیہڑا ویو پیش کری رہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو پیش کری رہے۔ جی ماڑے دوستو، اج اساں رٹا ٹھنگڑی گرائیں نا ویو چیک کیتا۔ بالکل۔ ماشاءاللہ تساں پسند کیتا ہوسی ہے۔ بالکل۔ تے ہن ساڑی ہوئی گئی ہے اینڈنگ، ویڈیو مکائی ہوئی ہے۔ روانگی۔ تے ہن اساں جائی رہے ہیں کدھر جی؟ موٹر سائیکل کتھے کھلتا؟ او دا۔ لاری جتھا چھوڑی گئے۔ موٹر سائیکل والی سائیڈ جائی رہے ہیں۔ تے عثمان صاحب اتھا اپنے گرائیں چ وی ڈرنے گئے سن موٹر سائیکل۔ کوئی نہ چاہیے، کوئی چاہیے نہ کھڑا تھا، اگے نہ کھلائی اگے میں پیدل آں۔ گرائیں وچ۔ اے نہ مطلب پیدل ہوئی جاں۔ تے موٹر سائیکل انہاں دتا سی دوا ٹھیک کرانا سا۔ تے انہاں پرانا کوئی موٹر سائیکل کڈیا 2006 ماڈل۔ ہاں، بالکل۔ تے ہن اے وی جاسن موٹر سائیکل اتھوں چاسن۔ ہاں، بالکل۔ تے اساں وی آیا تھوڑا لوئی لوئی گھر جلاں تے محلہ تساں چیک کرایا، یقیناً تساں انجوائے کیتا ہوسی۔ تے کیا بنے اساں؟ عوام کول جناب کنے اجازت۔ بہت جلدی ہے ہمارے لیے۔ تے نا محلہ ماشاءاللہ بڑا خوبصورت ہے۔ اگے یہ گل کری اس ٹائم پرانے تے نویں مکان دوئے سے۔ تے ماشاءاللہ خوبصورتی نے لحاظ نال تکو تے خوبصورت چھوٹا جہا ایک محلہ سی، محلہ ٹھنگری۔ ٹھنگری۔ تے باقی اتھا اساں تکیا جے رٹے نے بوسٹر لگے ہوئے نا، اسے محلے چ ہی لگے ہوئے۔ ہاں، بالکل۔ او پار لگے۔ ہاں، اساں نے ادھر نیچے بھی دو ہے۔ تو لائے محلے 8، 12 کٹھے ہی لائی گئے نا، نال سسٹم۔ ہاں، ذرا سروس آنے بہتر ہوئی جانی نا۔ تائیں تساں باہر نکلے نا، آنے رٹے ہی رٹا۔ ہاں، رٹا ہی رہسا۔ تے باقی انہاں کے نا عوام کو اجازت۔ اس دعا نال، اس امید نال، جناب عالی، تساں نے سامنے نئے نئے ولاگ کنی حاضر ہونے رہساں۔ حاضر ہونے رہساں۔ تب تک اپنے دو میزبان اجازت دیسو۔ اللہ سوہنے حوالے۔ خدا حافظ۔